يروتك متل بتنقر يمتهو سلسدوكو نو عدلنا عون كو يالكو شالوت لسوا السابل عون اني تككلن ياتبي لسوا يوانو النقر النقر يات اندازي مي بچاني اندازي مي بچاني فكرن ياسلا اللي اني انتلتي نو اندي فكرن ياسلا اللي اني انشلت مين اندي يا فضل نقر التردوت عون قلسي درسن يووكوت اني انا وقف فكرني اسال ليش راش انديت هين تجاوتهم اي شترونا اكسي انديت هين تجاوهم توري ما مغناطيسي ماني بغيتها سلالالو اني دمو كافيتو انبوالو وي كجربا يالو نغير كالا بغلص تناغرو سو ما بارن لازم لاي متاچو بون فكرنيا انتن بلا ني متاچو بكا سلازي سو ياسلو ولا ميا فكرنيو سو قراش فكرنيا لني سوري انتن نو ريزرف نو وي فكرنيا لني اونت ديو اونت ديو فكرنيا سو من يرجلني تميا فكرني سو غير بنور بوحالا قص بقص يسيت فكر يمطا اني ميا فكراو بيز يشالني ليا سنال فلدي من غير فكرني لني كون يرجلو فكرني لي ود فكرني لي يركو نو ياشالشو وني دا ورقات يازو كلت ما يملط زمراي ما يراسي يلجو غف سلاله دي متشاني اهو متا ما نددت اني نيني راسي يسو غف سلاله او ياوارش فكرني يونت هزي ارغي انزي ارغي اندي ارغي مشكم نبرابي اندي ناتانيا شابيت كافته منامنن يتا اندي زاغي يارك تمتالدي ما فكركو شجر يلو سلمود سلم ما فكر بقنام سلم اني ادلو اندزي ارغي ما فكفم سايقا وند وند هيش تاغباش دم وند نش انا ادلو ساتا فكريك وند نش وند اونات النغر كان يوجهني انقى بارو قومش تقريتالش قومش نو مقريت انت بلاه نو قومش نو مقريت يفلك يمطو انجي انت فلكني انطا قومش نو مقريت سلام تينا يستلن اندمن اللهچو اغزابر مسكنيا اجيك بتام دهنانن اكستي غار بقبلنال انغدي اكستي زاري اموارش سلالن يمطوت ማውራሽ ምንድነው ከመሲ ጋር ስለተጣላን ነው ከመሲ ጋር ተጣልተናል እንግዲህ ያው ምክንያቷ ምን እንደሆነ እኔ አልገባኝም ያው ምክንያት ብላ የተናገረችው ነገር አለ ግን እኔ ምክንያቱ ስላልገባኝ ያው ላንች ልንገርሽ ብዬ ነው መቼም ሳትነግረኝ እንዳትይኝ ብዬ ነው ደም ምን ሆነላችሁ እኔ እንጃ ዝም ብላ በቃ የሆነ ባህሪው ሁሉ ካም ተነሳ ምን አንዲ እንደዚህ እንኳን አረ አሁን ስፕሬ እንግለን ወነት እኔ ምን አረኩሽ ምን አረኩሽ አንተም ጨምረ አሁን ስፕሬ እሺ ምን አረኩኝ እኔ ኳንቺ ምን ተነሳ እኮ ነው ግን ከምን ተነሳ ወይስ ምን አንቺ ነሽ አይደለ ይሄን ነገር ቀደም ማንቺ ነሽ ተናልሽ ያው እርግጥ እኔ አውቃለሁኝ ብዙ ጊዜ ሰው እንደዚህ ለሰው ብለሽ ምሳሪው ስራ ወቀሴታ ያመጣል ከምን ተነሳ ምንድነው ምን ሆነ ነው አሁን ስን እንግዲህ አንቺ ብትጠይቂ ደስ ይለኛል እኔ ከምነግርሽ ምክንያቷ ምንድነው በምን ምክንያት ነው የሚለው ነገር እሷንን ስለምትመጣ እሷን ዛሬ ለማንኛውም በሷ አሁን እየመጣ ነው ያለችው ወደኛ ነው ወይስ አዎ ወደዚህ እየመጣሽ ስለዚህ ደረሰ አንተ ለምን አስነግረኝ ምልህ ነገሩን አውቀው ቆይ እሷ በቃ ቦታ አሰጠኝም ነው አንተ ልትለው ቦታ አሰጠኝም ነው ትለይ በባለፈው አውቀናል የነገርኩሽ እኮ ነው ቦታ እየሰጠኝ አይደለም ነው የምትለኝ እዚህ በላይ ቦታ መስጠት እኔ እንዴት ልስጣት ያያየሽ ነው አይደለ ያላስ ጎበኝዋት ቦታ የለም አረብስ ያላዞርኳት ቦታ የለም እኔ ስጦታ ልክ ስጦታ ራሱ ስጦታ ሰጥቻታለሁ አይቀር ያላዞርኳት ቦታ ጠይቂ ሻራተን ጊዮን የተለያየ አሉ የተባሉ እንጦጦ እንጦጦ አሁን ቪዲዮ አልሰራንም እንጂ እንጦጦ ልወስድ ወስጃታለሁ አሁን ያላዞርኳት ቦታ ያላዝናናዋት ቦታ የለም ግዚ ያሰጠኝ ማለት ምን ማለት ነው የተጣላችሁበት ምክንያት በምንድነው አንደኛ አንድ ሰው አስለምደሽው አመተሻ ስለምደሽው ወደ ሚዲያ ሳውቀሽው ምናምን ተንካረሽ በኋላ ያ ሰው ሚኮበልል ከሆነ ያስጠላል አይደለ ሚኮበልል ከሆነ ያስጠላል ይሄን ነገር አንቺ ነሽ ቀደሙንም ጥሩ ልጅ ናት እንደዚህ ይሻላል እንድትመጣ ሁሉ ያረክሽው እነቱን እናገር ተተባለ አንቺ ነሽ እኮ ነው ያገር ልጅ ይሻላል እንደዚህ አሁንሽ ነው ይሄም እንትን ብያለሁ እንዴው እዚህ የሰለጠነ ሰው የከተማ ሰው የሚረዳሽ ሰው ይሻለኝ ነበር የገጠር ሰው ይሻለኝ ያልኩሽ ነው ሰራ ሰው የገጠር ሰው ሳይሆን እህሏም ይባላል እህሏ አነት ምንም አታውቀም አትልም እንደዚህ
እንደዚህ ይሻላል ምናምን ብረሽ ነው አንቺ እዚህ ያሉ እንዲያብሉ ይረዱሻል እንደዚህ እንትን ያረጉ ገብቶሻል እና እኔ ወንድ በጣም እየተጎዳው ነው ያለው አሁን ደግሞ እንግዲህ እኔ ብቻዬን ብሰራ አይታይልኝም ገብቶሻል ዩቲዩብ ከሰው ጋር ነው የሚታየው አሁን እናት ጭቅጭቅ ያስጠላኝ መጥቷልነት እኔ አሁን በቃ የሚበለኝ እሺ ማን ነው እኔ ነኝ እኔ ነኝ ጥፋተኛ ንገሪኝ እኔ ከሆነ እኔ ችግር ከሆነ ንገሪኝ ለምን በቃ አሁን እኔ ልጅሽ ስለሆንኩ ብቻ እኔን እንትን እንትኝ አልፈልግም ከኔ ጥፋ ካለ ቀጥታ ብርሃም ይሄን አጥፍታል ብትገርፍኝ ራሱን እየሳምሻለሁ በቃ ብትገርፍኝ ራሱን እኔ ጥፋተኛ ከሆነ ግረፍኝ እየሰጣላችሁበት ምክንያት ምንድነው ዝም ብላ በድግብ ላይ ሄዳለሁ በድግብ ላይ በቃ ሄዳለሁ አለች በቃ ከምን ተነስተው ወይስ አንተ ይሄን ነገር ብትጠይቃት አይሻልም አክስቴ ይሄን ነገር ብትጠይቃት አይሻልም እንትን አድርጌ ዘግተው ቆይ በቃሽ ዘግተው ቆይ መስዬ እንዴት ነሽ እንኳን ደህና ነሽ አሽ ደህና ነሽ ወይ ደህና ነኝ እንዴት ነው ጻህ እንዴት ነው ምን ሆነሽ ነው ምንድነው የሆናችሁት ነገር ብሬ ሆነ ወሬ ያወራይ ነበርና ምንድነው እንሽ ነገር እስኪ አይ ምን ያሱ ምን ብሎ አወራሽ አይ ምንም ለሷ ትንገርሽ ነው ያለ ምንም የገለጸልኝ ነገር የለም በደፈነው ያው ያልሽውን ብለሽዋል ባንቺ ይጀመር አንቺ ብትናገሩ የበለጠ ታብራሪው ጥሩ ነው ግን እንደዚህ ድረስ መልስ ወይም እንደዚህ እንደህፃን ልጅ ድረስ መልስ ማለቱ ዳንቺ ጥሩ እኔ ለሱ ማለልም ናችሁ ማለልም እንዳክስነቴ አንቺ ልጅ ነሽ እሱም ወንድሜ ነው ተው በቃ እንደዚህ አትነጋገሩ በባለፈው ብዙ ነገር አወርተናል እንደውም ፍራንክ አርጌ እስኪ ምን ትሊሆን ምን ታስብ ይሆን እቺ ልጅ ምንና ነው ብዬ በሚለው ብዙ ነገር አወርተናል አሁን ይሄ ነው ብዬ ማለለው አንቺ ለምንድን ነው በየጊዜው እንደዚህ መሆኑ ድርስ መልስ ማለቱ ጥሩ አይደለም እንዴ ቆስጠን ለሰው እኮ ችሎ ነው ተቻችሎ ነው ቤት የሚያዝ ትዳር የሚያዝ ተደማምጦ ከወንድ ልጅ ደግሞ ሴት ልጅ የሴት ልጅ ትግስት ቤት ያስይዛል ሴት ልጅ ታግሳ ሰምታ እንዳልሰማች ይችላ ያው ወንድ ልጅ ከብዙ ነገር ወደ ራሷ መልሳ ትዳር ትይዛለች እንደሱ ይሆነው እኮ አንቺ እኮ እንደዛ ምንም ምታገሰው ምለው እኮ አንቺ ከሱ ጥሩ ነገር ስታይ ነው እኔ ብቻ እኮ ለሱ ጥሩ ነገር እያሳየሁት ያለሁት ማለት ነው እሱ በቃ ማለት የሆነ ቦታ መሄድ የሚፈልገው እኔን አልባ ነው እኔ ደግሞ እንደ ህፃን ልጅ ምትከተኝ ምትኝ ነው የሚለኝ መሄድ የሚፈልገው እኔ ብቻ አራሽን አትቆልይ እሺ እኔ ብቻ ማለት ነው እኔ ብቻ እኮ ነው የምከተለው እንጂ እሱ እኮ አይከተለኝም ሰው ለኔ ቦታ አንድ አራተኛ ቦታ ማለት እኔ ብቻ ነው የምከተለው ስትይ እኔ ለኛ አፍቃሪቱን እስከሆንኩ ድረስ እሱ ትክክል ያልሆነ ሰው ማለት ነው እኔ ነኝ ትክክል ብሎ ነው የሚናገረው አሁን አክስቴ ያለች አይደለ ባክስቴ ፊት ነው እኮ ይኸውልሽ አሁን አንድ ማስተካከል አለብሻ አንድ ነገር ያወራች መሆኑን አቃለሁ ጣልቃ መግባት ፈልጌ አይደለም ግን በስተስቴጅ አንቺ ማስቆም አለብኝ ትክክል ያልሆነውን ነገር ማስቆም አለብኝ አይ እየሮጥክ መተህ ልትናገር የመጣኸው ስለሰደብኩ ነው አይደለም አሁን እኮ ያልኩሻለሁ እሷ ሲናግሩ ከሷ አሁን እኔ ትክክል ነኝ አትበይ ለሷ የሆነውን ነገር ንገሪያት እንደዚህ እኔ ብቻ ነኝ እንደዚህ እኔ ብቻ ነኝ አፍቃሪ እኔ ብቻ ነኝ እንደዚህ አንቺ ባልሽ እኮ አይደለም አራባክ እያሳየኝ ነው አታፈቅርማ አሁን ልገለው ፈልግሻለሁ የጣለውሽ መጣውነት እኔ ጣለሽ እኔ ፍቅረኛ ስላለኝ እሱን እኔ እሱን ስላለኝ እሱ ስለማፈቅረው ሀሱ ጋር አብሬ ልኑር ብዬ እንጂ ሀሱ አንቀባሩም ያኖርኝ ባደኝ ፍቅረኛ ስላለኝ እኔ እንትን ልትይ ነው እንዴ ፍቅረኛ ስላለኝ እኔ አንቺን ስለነበር አልተረዳሁትም አሁን ግን ሲደርሰኝ አወቅኩት እኔ አላውቅም ፍቅረኛ ስለዚህ ጀራሽ እንዴት አይነት ጨዋታ ነው ታወሪ ወይ ከጀርባ ያለው ነገር ካለ በግልጽ ተናግሮ ሰው ማባረም ታዝም ላይ ነጥቶ ሆነ ፍቅረኛው አንተ ብለ ነው የሚያጠቃው ስለዚህ እሱ ሚያስበው እነቱን ልንገርሽ
فكرني يا لشوني متاشو؟ فكرني يا لشوني يا شالو فكرني يا لشوني فكرني يا لشوني يا شالو فكرني يا لشوني يا شالو يا لشوني يا شالو فكرني يا لشوني يا شالو فكرني هذي أرجع نزي أرجع ده أرجع مشكلة من برا بيجي أنا تاني أرجع شابي كلافته منا منني تاني زاجي يا ركت متلدي ما فكركو تجري له سلام ود سلام ما فكر بق أنا مسلم إني أدري لو ده زاجي ركنا ما فكر بق أفكركو هي كمان نجروج من نادرك شاب أزجاي ليش أزجاي إنك كلاري لزجاي من تجري له ده زارجن ما تاني ما استمر بلنو أنت كل اللي سلام تين كل اللي سلام تين كمان متكرر ما وندي وانا سو انت وندي وانا سو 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 وندي أيش قالوا راسو يلا يوسف ينداي مسج. سافر على هون توك. أنا أقول. على قيني. أنت فلدي كوني متاوتن جس سجا بنور. أنك بارونا بمسكم ذي. قلني على فلدي كتب. ممكن ياتون. كم هم. كان زف فلدي كشنا متاشو. كان تمشي. لما تاوق فلدي كشنا متاشو. من كان زف عند كانت. كانت أنا أمس ساعتي ما فلدي مو ناتو لينجا. بيت شت أهل. فكر بتشا. تعرف اللي كارنا كور. فكر بتشا فلدي متاوتن جس كان زف كانت هاي ولا تر. أمس سدس بيت يالو ديدو. من كان سلام مع فلدي وسلام مع لافقرون. هل فلقيني ألف؟ أنت قال مسوي شونت؟ أنت يا تسمين من برا؟ جين فكر يبلد ألبية مالتهم. جين أنت جين فكر على أسك أديمكم. عندي تبي تيزه؟ جين زبالي جين زبالي جين زب كنا يزه. سورة شتاش تيجالن دي. برا سلام تيا بنقك بتشك بتشك كوت داري مسرتهم. أنا مش من دنا ولودي في على مش ولودي في مسرة. لا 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 أكسيدهم زين بس مين يهونت؟ أكسيدهم زين بس مين يهونت؟ إن دزي قادم يا ليه؟ إن دزي من ما بلاش تم ما يفدك السوكر تم تنوري هم يفدك السوكر من نوري الشر أو كوكا بوزونا قر سوولا راس من اللي سوك أم تعطون سوما يوك سوك يعني يهونت؟ يست ألا شني متشني راس ونت سالا كوازم بيال كرم طعم ميساززني منين سيد أن مالاش تندالن يلوك ما رأيت أنا ميل للسيدة أنا نتوقع بينا بس يقول له أنا نقدر أوقع له قد مينه ما قت بس هاي كل شيء سوهم في توقع لهني زين بقى لنا يا راس كنت فاسينا قربنا زين بي زين بي زين بي زين بي زين بي يي زين بي تفاد كن راس أنت ساق أنا تنيانات ثمل كاتو تجيب لوني ساقي ليش كنا تنيان سلونج عند زينات متى درجات النجار نود مبتل واريس أيوه إنجني أنتك على تشين بيجي ما جاتي كوساو سلام سلام على مارن ديجي في مزورو إنجني أنا تقول له أبغى شارن ديجي شير كوت إنجني أنا تقول له إنجني أكرم بيجي شارن دي أبغى شمت شار درشيو يفكر إني أنت نيا سعيد نسكي من دونه كارن نسكي هم بتشال تيجا ها ليني فكر إني أمي أدر كوت فكر بمالت خازي بفيت قاد إني أجي بالوكم قاد إني أشوف فكر إني أزوم من دي ثارو تانكا باكون دمي أنا وراشوك سينب كذي بالك زوج سلاس قبش ودي وسلاس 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 قبش من دنيا قبش عندنا هذي ولا من يوند ليش أيام لابس لودد ليش
ትዳር ትዳር መግባት ስለፈለገ እንዲ ስላለልሽ ነው አሁን እኔ አሁን أنا أعرف أن هذا المشروع الذي يحصل عليه يا نجر يا سافر جميع فقرني صوتك شجن عندنا فقرة أشيش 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 سلاك الرقوق قناة هنا قادني يالني قادل ماكس ما فرعي لك ما فرعي ما فرعي يالني ما فرعي لك ما ردت يالني ما فرعي لي جالني ما فرعي لي جالني كسو بهد تلاد أنت سات فرعي يالن ورم نالكو هيج هيج يوم عنده أنا أني نتتابع بيج أرض سؤال ما لسه ندش من مين نتتابع بيج ما رجع بيو فلقو ما ودي سؤال مرة أنا يا شكون يولد أنا سلام كنت نيا رشكون ماليني مالت من ما أنت ردش ما أنت مدسوني شندي أنت ردش ما فكرني أنت كم أنت كم يعرف اللي جيم سلالك تبي تعرف أنا سوسلة تعرف ودزلت شنو هي نور كونو بقرش بقالش مي فلقيني تراني بعد ما شو بس ميرني يا شنو أماري ناش ليه لا ماري ناش أنت أنت ما تشيني كم مي فلقيني سولي هيرناو بيانسني كسيا فلا فكر وشلا لو أريد يا شو ليش ما فكرني سو بفلقي شالني كم ما فكرني قال جزين تماقتل أنا بفلي شالني على إيدي توزعك مشال ونت كان ده عون كله بيش كايوان ده عت النادر فران كنا بريء حبيت حبيت سات لبس ما تاري وليز نقر بس لو السارة ما تقول أقول يا جرب رشمين تاري رسمة تدشك ستيف بمداني أنا سوف تتحدث عنك هذا ما تعتقد أنك تقدرك هذا نفس يير وكان عندي من بري أنا بكان التارك تجنس بتفلك أعرف له بتفلك سجادة بتفلك سرجارك جوال هننت الجوال أي جم تفرق رسو ده أنت كان دين تفرق بلا فرانك توكو بندى دراس كودة يم فرانك نزي بزي كودة فرانك بندى ما تقول لك أنا دار جد شكرا لك أنا أعرف أن هذا المكان هو الذي يحصل على المكان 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 الذي يحصل على المك
سم لبرانك ناسو دي هرجعي تطلع تغيرة ثورة البلادشيم زينو بيت صادرش زينوني بق أورينا غير سلاس زيني بس عينو سلانجي نيل كوش نزيل لبرانك نو ندزيني ما كله جارك شيء بس ما بيت صور ما بيعرفهم يبرر رامي ما كان بدي سلام لا كونت نيل كومنت أفلت نت نتلوت لاني هنا لمن هنا زينو اللي نانت أرضي نابرينا بق شكر خالقاب بتيه أنا سموت اللي.